جے نہ لاوݨ دی معذرت، کوئی مسائل ہن، ڈیوٹی کریندے ہیں، 9:30 وڄے تائیں وردی لاوݨی ہوندی ہے، بس 9 وڄے دے ٹائم لازم ہے۔ اڄ تھوڑی جہی توجہ ویسے ہی۔ بسم اللہ سئیں، بسم اللہ۔ مطلب بے توجہ ہے۔ بسم اللہ سئیں۔ سب توں پہلے جنہیں دی کتاب وی رونمائی ہے، انہاں کوں مبارکباد، اور جنہیں اے پروگرام سجے، اوندے کیتے ݙو چار ڳالھیں اوندے بارے۔ جاوید سئیں جی، مہربانی کرو۔ بھائی جان۔ بھر او تئیں جے تئیں بھر سڳدے۔ اڄ مخلص ترٹ کے مر سڳدے۔ یار، ایݙے تھی کے چیک۔ ݙو نہ کر سڳدا۔ توں ہک کوں ݙو نہ کر سڳدا۔ توں ݙو کوں ہک تاں کر سڳدیں۔ توں ہک کوں ݙو نہ کر سڳدا۔ توں ݙو کوں ہک تاں کر سڳدیں۔ ݙو چار ڳالھیں۔ بھر او تئیں جے تئیں بھر سڳدیں۔ بکھ مرݨ کوں ترٹ مرݨ چنڳا ہے۔ بھر او تئیں جے تئیں بھر سڳدیں۔ اڄ مخلص ترٹ کے مر سڳدیں۔ توں ہک کوں ݙو نئیں کر سڳدا۔ توں ݙو کوں ہک تاں کر سڳدیں۔ مہربانی سئیں، شکریہ۔ تو ساݙے سرائیکی نوجوان نسل دے اڳواݨ رات کٹھے ٻیٹھے رہ ڳئے۔ دوستیں دا گلہ شکوہ، آدمی شخص کوں اپریشیٹ کیتا، کیوں نہیں کیتا؟ تو میکوں ایں چیز دا احساس ہے۔ میں کوشش کیتی کہ انہیں کنے شیئر کرنا ہے۔ تو رزاق صاحب دے ناں دی ہک تاڑی مریسو۔ اجازت ہے؟ ویسے اللہ بھئی جیندی اخیر مل پئے رزاق زاہد۔ طلب ہئی جیندی اخیر مل پئے رزاق زاہد، او ہک مزاجاً فقیر مل پئے رزاق زاہد۔ او ہک مزاجاً فقیر مل پئے رزاق زاہد۔ اور کݙݨ دی ساکوں سویر سوجھل دی لوڑ ہئی پئی۔ کݙݨ دی ساکوں سویر سوجھل دی لوڑ ہئی پئی۔ او ݙیکھ روشن ضمیر مل پئے رزاق زاہد۔ کݙݨ دی ساکوں سویر سوجھل دی لوڑ ہئی پئی۔ او ݙیکھ روشن ضمیر مل پئے رزاق زاہد۔ ادب دے چک میل سوبھ ہن پئے طفیل ایندے۔ ادب دے چک میل سوبھ ہن پئے طفیل ایندے۔ ادب توں سوہݨا سفیر مل پئے رزاق زاہد۔ ادب توں سوہݨا سفیر مل پئے رزاق زاہد۔ اور ایں کھل دی ہک ڳالھ لکھسو، اے منہ دی کھل ہس وی ہر ملاوٹ توں پاک ہے پئی۔ اے منہ دی کھل ہس وی ہر ملاوٹ توں پاک ہے پئی۔ اندر توں چٹا ہے کھیر مل پئے رزاق زاہد۔ اندر توں چٹا ہے کھیر مل پئے رزاق زاہد۔ نہ کہیں دا شکوہ ہمیش، نہ کہیں دا شکوہ ہمیش سنگت دے نال ہووݨ۔ نہ کہیں دا شکوہ ہمیش سنگت دے نال ہووݨ۔ او دل دا مخلص امیر مل پئے رزاق زاہد۔ او ہک مزاجاً فقیر مل پئے رزاق زاہد۔ چھوٹی جہی حاضری۔ دل توں شکوہ نثار چھوڑیا کر۔ دل توں شکوہ نثار چھوڑیا کر۔ اپݨے اندر کوں ٹھار چھوڑیا کر۔ دل توں شکوہ نثار چھوڑیا کر۔ اپݨے اندر کوں ٹھار چھوڑیا کر۔ وقت دی خوبی ہے، وقت لنگھ ویندے۔ وقت کھل کے گزار چھوڑیا کر۔ وقت دی خوبی ہے، وقت لنگھ ویندے۔ وقت کھل کے گزار چھوڑیا کر۔ ڳالھ میں دی کتھائیں جے تھی پووے، اپݨی میں کوں وی مار چھوڑیا کر۔ ڳالھ میں دی کتھائیں جے تھی پووے، اپݨی میں کوں وی مار چھوڑیا کر۔ اور ظرف رکھدیں تاں پی کے کاوڑ کوں، ظرف رکھدیں تاں پی کے کاوڑ کوں، ݙے کے پھوکا اݙار چھوڑیا کر۔ ظرف رکھدیں تاں پی کے کاوڑ کوں، ݙے کے پھوکاں اݙار چھوڑیا کر۔ او شعر ہے سئیں کہ معاف کر کے توں اپݨے دشمن کوں، گھر بہشت اچ اسار چھوڑیا کر۔ معاف کر کے توں اپݨے دشمن کوں، گھر بہشت اچ اسار چھوڑیا کر۔ اور دل دے اندر، ادیب لوکیں کیتے، دل دے اندر قطار خواہشیں دی، دل دے اندر قطار خواہشیں دی، نال ہنج دے قطار چھوڑیا کر۔ دل دے اندر قطار خواہشیں دی، نال ہنج دے قطار چھوڑیا کر۔ ݙیکھ مخلص خدا وی خوش تھیسی، کوڑ سچ کوں نتار چھوڑیا کر، اپݨے اندر کوں ٹھار چھوڑیا کر۔ اپݨا خوبصورت کلام پیش کریندے پئے ہن۔ اتے مخلص سئیں ہوݨی میرے بارے جو کجھ آہدے پئے ہن، انہاں دا وݙا پندھ ہے محبت دے۔ لیکن اے اتنا ہندی کہنا جتنا ایک انہیں محبت کیتی ہے۔ یہ کوئی زیادہ ہے بھائی۔